پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ڈکٹیٹر ءِ سیاسی قانون ہچ جج ءَ در آئینی نہ گوشتگ۔ 1973 ءِ آئین ءِ بحالی شہید بے نظیر بھٹو ءِ سیاسی زند ءِ جہد بوتگ۔ 1973 ءِ آئین میثاق جمہوریت ءِ وسیلہ بحال کتگ۔ منی کماش ابید سزا جیل ءَ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ شیخ محمد بن زید النہیان انسٹیٹیوٹ آف کارڈیالوجی ءِ تر ءُ تاب کتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ نادراہانی طبی آسراتی چار ءُ ٹپاس کتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، انسٹیٹیوٹ آف کارڈیالوجی ءَ بلوچستان ءِ اسٹیٹ آف the art اسپتال جوڑ کنگ۔ ایشی واستہ ہمینچو گواجن درکار باں، صوبائی سرکار داں۔ پسنی ءَ ناشناسیں موٹر سائیکل سواریں مردمانی تیرگواری ءَ دو مردم ٹپی بوتگ۔ یکے جاور نگیگ گوشگ بوگ ءَ انت۔ پولیس ءِ ردا بنگلہ بازار ءَ ناصر سروس ءِ سرا نشتگیں دودا ناصر ءُ ریاض نامیں مردمے سرا ناشناسیں موٹر سائیکل سواراں تیرگواری کنان ءَ ٹپی کتگاں، ہما کہ پاک عمان اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ پسنی ءَ بدامنی ءِ ویلانی سرا ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بلوچ ءَ ایس ایس پی گوادر ءَ چہ رابطہ کتگ ءُ پسنی ءَ دوبر سر چست کتگیں ڈیتھ اسکواڈ ءِ سرکوبی ءِ کڈنی داتگ۔ پسنی ءَ گوستگیں روچ ءَ تیرگواری ءَ چہ دو ورنا ٹپی بوگ ءِ ویل ءِ سرا ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بلوچ ءَ ایس ایس پی گوادر نجیب اللہ پندرانی ءَ چہ رابطہ کتگ۔ پسنی ءَ امن ءُ ایمنی ءِ بحالی ءِ ہاترا ہرچ ممکن گامگیج ءِ کڈنی داتگ۔ بلوچستان حکومت ءَ صوبہ ءَ بازیں سالاں چہ بندیں 3700 اسکولاں پچ کنگ ءِ فیصلہ کتگ۔ محکمہ وانگ ءُ زانگ بلوچستان ءِ ردا صوبہ ءِ جتائیں ضلعاں استادانی عدم دستیابی ءِ سبب ءَ کساس 3700 اسکول بازیں سالاں چہ بند اَنت۔ محکمہ وانگ ءُ زانگ ءِ گوشگ انت، درستاں گیش 254 اسکول پشین ءَ، چوشکہ 251 اسکول خضدار ءُ کوئٹہ ءَ 152 اسکول ءِ کول بوتگ اَنت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیر دستی ءَ کچھی کینال فیز 1 ءِ نوکاری ءُ فیز 2 ءِ تعمیراتی پیشرفت ءِ درگت ءَ چار ءُ ٹپاسی دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ صوبائی وزراء، سیکرٹری، پروجیکٹ ڈائریکٹر ءُ ایدگہ اعلی حکام ساڑی بوتگ اَنت۔ اے نیام ءَ آبپاشی حکام ءِ نیمگ ءَ چہ کچھی کینال پروجیکٹ ءِ تفصیلی بریفنگ داتگ کہ 2022 ءِ ہار ءَ چہ اثرمندیں کچھی کینال فیز 1 نوکاری برجاہ اِنت۔ چیئرمین پی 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 بلاول بھٹو زرداری ءِ سکین سروے 144 ءَ ہستیں پی پی ٹکٹ ءِ ہولڈر آغا شکیل درانی ءِ لوگ ءَ سر بوتگ۔ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ پی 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 خضدار ءِ راہشون آغا شکیل درانی ءِ مات ءِ بیرانی ءِ سرا تعزیت کتگ۔ لورالئی میکسر ءِ دمگ سینٹر پل ءِ نزیک ءَ ملتان ءَ چہ کوئٹہ ءَ روکیں ڈائیو بس ءُ پک اپ ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ ویلے پیش اتکگ۔ اے ویل ءَ چار مردم ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں نادراہ ریسکیو 112 سینٹر میکسر ءَ سر کنگ بوتگ اَنت۔ بلوچستان ءَ 2021 ءَ پد آپ ءِ سرا ہچ وڑیں سروے نہ بوتگ۔ سینیٹر شہداد اعوان ءِ چیر دستی ءَ سینیٹ ءِ آبی وسائل کمیٹی ءِ دیوان ءَ حکام ءَ اعتراف کتگ کہ صوبہ بلوچستان ءَ 2021 ءَ پد آپ ءِ سرا سروے نہ بوتگ۔ دیوان ءِ نیام ءَ بلوچستان ءِ آپی وسائل ءِ جاورھال ءِ سرا گپ کنگ بوتگ ءُ بلوچستان ءِ زمین ءِ تہ ءَ آپ ءِ قلت ءِ درگت ءَ اقدامات ءِ سرا ہم بریفنگ دئیگ بوتگ۔ بنجاہی کابینہ ءِ دیوان مروچی معطل دارگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ مروچی ہاسیں دیوان لوٹ کتگ۔ بنشون ءِ ردا دیوان ءَ ایس سی او اجلاس ءِ تیاری ءِ درگت ءَ چار ءُ ٹپاس زورگ بیت۔ دیوان ءَ وزراء ءُ درستیں ہمگرنچیں ادارہانی واکدار لوٹ کنگ بوتگ اَنت۔ شنگھائی تعاون تنظیم ءِ دیوان روکیں ماہ اسلام آباد ءَ بیت۔ حکومت ءَ پٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ کمی ءِ جارانک شنگ کتگ۔ تفصیلات ءِ ردا سرکار ءَ پٹرول ءِ فی لیٹر نیاد ءَ 2 کلدار 7 پیسہ ءِ کمی کتگ۔ آئی ءَ پد پٹرول ءِ نوکیں نیاد کم بوان ءَ 247 کلدار 3 پیسہ فی لیٹر بوتگ۔ بیپار ءِ بندات ءَ ڈالر ءِ نیاد ءَ کمی ریکارڈ کنگ بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 10 پیسہ ارزان بوتگ۔ آئی ءَ پد امریکی کرنسی ءِ نیاد 277 کلدار 61 پیسہ بوتگ۔ زانگ بہ بیت گوستگیں روچ ءَ ہم سیشن ءَ ڈالر ءِ نیاد ءَ کمی بوتگ، چوشکہ بیپار ءِ گڈسرا نیاد ءَ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ سندھ ہائی کورٹ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ کوشست ءَ برجاہ داریت۔ سندھ ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ درگت ءَ درخواست گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ سرکاری وکیل ءَ گوشتگ کہ سکھر ءَ چہ علی حسن ءِ گار ءُ بیگواہیں کیس ءَ جے I T ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ درخواست گزار ءَ گوشتگ لہتیں معلومات آمید گس ءَ چہ شیئر کنگ لوٹیت۔ آمید گس ءَ ریمارکس داتگ کہ ہرچی گوشگ لوٹیت آ تفتیشی افسر ءَ گوشگ بہ بیت۔ مدت ملازمت ءِ تکمیل ءَ پد سپریم کورٹ ءَ بوگ نہ لوٹیت۔ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ چیف جسٹس فائز عیسیٰ توسیع نہ زورگ ءِ جار بجاں، گڑا آئینی بحران ہلاس بیت۔ آئی ءَ گوشتگ سینیارٹی ءِ بنشت ءِ سرا جسٹس منصور علی شاہ ءَ چیف جسٹس جوڑ کنگ ءِ جارانک شنگ کنگ بہ بیت، گڑا اے بحران ہلاس بیت۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ ملکی جاور ءِ تقاضا کنیں کہ ملک ءِ سول ملٹری سیادی گہتر بہ باں۔ وتی یک بیانے ءَ آئی ءَ گوشتگ آئینی اصلاحات ءِ ایجنڈا اچانک چست نہ بوتگ۔ 2006 ءَ میثاق جمہوریت ءِ سرا دستخط بوتگ۔ میثاق جمہوریت ءَ آمید گسی اصلاحات ءِ نکات ہوار بوتگاں۔ اسحاق ڈار ءَ گوشتگ میثاق جمہوریت ءِ پلہ مردی بانی پی ٹی I مولانا فضل الرحمان ءَ ہم کتگ بوتگ۔ اسحاق ڈار ءَ گوشتگ کہ آئینی ترمیم ءِ معاملہ ءِ سرا مولانا فضل الرحمان ءَ گوشتگ ایشی ءِ سرا غور کنگ ءِ واستہ وہد لوٹیت۔ Oil and gas regulatory authority OGRA ءَ اکتوبر 2024 ءِ ہاترا پٹرولیم گیس، ایل پی جی، نیاداں نمایاں گیشی جار جتگ۔ نوکیں نیادانی تہا لوگی ءُ کمرشل دوئیں سلنڈراں ہاترا 731 کلدار 1 کلوگرام ءِ گیشی گندگ بوتگ۔ اوگرا ءِ ماہانہ جائزہ ءِ نیاداں گیشی ءِ سبب ءَ سعودی سی پی ءَ 3.84 درسد ءِ گیشی قرار دئیگ بوتگ۔